او دا علمی تصوف دا باریکات بہرو بردے پیدا پا پختانو کی بابا جیلوی قلندر دے پیدا پا پختانو کی بابا جیلوی قلندر دے علمی تصوف دا باریکات بہرو بردے پیدا پا پختانو کی بابا جیلوی قلندر دے پیدا پا پختانو کی بابا جیلوی قلندر راتیر دنا قشبند سلسلے ن بابا جی دے راتیر دنا قشبند سلسلے ن بابا جی دے عالم دے ہم طبیب دے لوی سیاح دے او صوفی دے عالم دے ہم طبیب دے لوی سیاح دے او صوفی دے عالم دے ہم طبیب دے لوی سیاح دے او صوفی دے او دا دن دنیا دا ټول معاملات نا خبر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے علمی تصوف دا باریکات بہرو بردے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے وپوہ دا جنگی او مارکی پریواجونو وپوہ دا جرگی او مارکی پریواجونو وپوہ دا جنگی او مارکی پریواجونو خبر دا پختانو پختون والے بمضمونونو خبر دا پختانو پختون والے پریواجونو او چی چرتا دے ہم تلے حلتا پھیخے یہ اثر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے علمی تصوف دا باریکات بہرو بردے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے شاعر دے ہم ادیب دے مفکر دے بختاور دے سالک دے ہم مرشد دے ہم دے مین ہم اثر دے سالک دے ہم مرشد دے ہم دے مین ہم اثر دے یدہا قوبات الجنگ کی لوی غازی دہا سنگر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے علمی تصوف دا باریکات بہرو بردے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے دا پندو نصیحت نا ڈک شیرونا ہی دی پریخی زہد او تقوی بل مشالون دی پریخی دا زہد او تقوی بل مشالون دی پریخی ایرو خان پریدا دی سیمی ہم لردے او ہم بردے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے علمی تصوف دا باریکات بہرو بردے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے پیدا پختانو کی بابا جیلوی قلندر دے لیکل پر ساجد دائم فی الخکول مقالا دا ہر اڑخ بش پڑا دا کراب مثالا دا ہر اڑخ بش پڑا دا کراب مثالا دا نگران جزیری امن ڈاکٹر نور
बसवर दे पैदा पखस्तानू की बाबा जिलोई कलंदर दे पैदा पखस्तानू की बाबा जिलोई कलंदर दे इल्मी तसव्वुफ बारिकात भर दे पैदा पखस्तानू की बाबा जिलोई कलंदर दे पैदा पखस्तानू की बाबा जिलोई कलंदर बाज से कलंदर दे माशाअल्लाह अज़ीमी जारी रहेगा इंशाअल्लाह।